السلام عليكم ورحمة الله وبركاته داود يال إذا لهنتين ملك استوديو تاني سكستون نضعوني سامبا سو دوادا وبرتني وبرتيني وهركي بركون في نهاية سكو ما جري إنقرب كي بالحافة ديو صاحب كعكاش قد إن بدن سكو كاي برتين إذا كقص لي نضعن تين إذا نو ذاقنو ما ترى وحكو صعب صن تعرين تو دان تخاص معهن دان تين كي أنصار دافني أما محوها إنه سعودي سلسلة لها إن فرقينني لبرون كه تعيد يكونول إيو ملقي اسمه داف labadaas daanto oo silsilado oo socday baan si guud uga hadli doonaa hadda Allah awood leeyo aan ukash waxa uu noobay dhalay yarsi wallahi laakiin ma hawo abuu weyn weyn anay daba qoray baan moqtay tii idin gaban ha aan qoray baan abuu ku soo dhaw horta markii hore way waan dhawahay ha dhawaan umar rawe waan dhawahay waagar laakiin si ha ani ma tahay weerta ay tahay daanta faraqayna lahay imo هذا هو هذا هو هذا هو يكون هو هذا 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 dad baan bartay sax marka isbarasho ka dhacday marka dhaantooyinka ugu xubnaad intaan falanqeynay yani saameynta ugu badan laha labada dhaant laba silsilada saato midna socoto midna yani soo xirantay oo la filayay qaybti ee shan ila bataad jacayd ku nool in ma bilab kusan noqon la filayay dadka inuu taagan tahay labada dhaantay ahaayeen marka aduma daa ciilsi wallahi halka u fadhiido ay ahayd naayib u fadhiyey meeshan ama muxuu ahaayey nin madalay ciilsi wallahi meel joogaa ba dhaantooyinkaas wixii kaaga baxay iyo waxaad ka faa'iday iyo waxaad ka fahantay dhaqan ahaan iyo muxuu ahaayey murti ahaan af Soomaali ahaan inaad la wadaagto asxaabta baarta madmaad aan kugu gaaday barnaamijka taas weeyaan horto mid baan ku sheegay hagar anay markii hore ha mise aniga dadka ila midka ah oo ciilsi wallahi dhamaan qolna kala feebin ha horta xaqiiqada markii laga hadlayo xaqiiqad laga hadlayo mise waa iska khiyaali may waa xaqiiqada marka xaqiiqada laga hadlo ha anaga dhaantooyinka heesaha way jubtaan ma qalad dhigsan jirna bas nigta sa kiraaj fi hees muhalla muusig ta bas waa gartay yaa dhigsan jirna waa gartay laakiin inta hadda falanqayntan aan bilownay ha ama hadda labadeenaba aan wada wadnay waa gartay adna aad ii sheegaysay anaga wad qaanashay aan kula majaajileenay aad iyo wax fara badan ma horta ka fahmay ku waxaan fahmay ha horta mira wax lahayn jiraan dhaantada oo baal intuu leeyahay waxaan la qaadayo haye waa la iska soo daray amrilis maya waxa ma wadri qofkan inuu heesti wax la la qaaday wax asal muusiga ay muhiimada u baa muusiga ma lahayn war bil afar way way fahmayta ha mid kale ma shuu jirtay jacayl di ku nool ha murabina ba bilow ko anagu waxa u heesanay yar si wallahi markaan aan ahayn ha dagaal inuu jiro yee ila turid afaysatan iyo dumar ba isku baafay ayaan ma shir horiya ayay dhanka wada ka dhalin gartay waa gartay marka waxa ku dhigay dumar kan difaacaya haye dagaal cadi u maleeyay rasmi dagaal aadan moodayne waayo dagaalkii markii hore horta si yar ku go'deen si yar ku soo bilaawday markii hore oo ku soo bilaawday sameen sa osti baan masiirahay aad iyo aad markii birjax nafs u soo waxay saas ma siida zaid mahan ha laakiin markay idil arius soo gashay waa gartay markii balaahay dhacday marka adiga laftirka ay tirgud kale ugu soo galay ha gisa ekti markan gisa egna difaaca galnay oo kala arabay aad iyo aad marka dhaantaas dad badan oo shidan ha ama taqanaya qayb ka aha ko idil baan taqan kamid ahayd aad iyo aad ee de muuna oo soo martay kamid ahayd gabadhaas oo ilaftay hore aanan u sii aqoon in kasoo haysta badan ya qaaday dhaantooyin aad iyo aad ee yusuf birjah ha wariyana ma nanaa dhaantaan ka hor ko tan baan u horeysay qodi dadka ku soo aan baxay oo ardayda kamid aha waan gartay de dhalinyar kalo Nairobi aan joogtay sidii Nasir Dheere ha ee wiil yar hargeylo hadda shugo sir u galiyo 1500 shilin maalinki ee baqliyi
تعالي كنول مركان كهل لينو بيا حستا هل قارب صوبه شو سم سم بوا حصل لها وقولي وديبتي ناصر دير ناصر دير بديبتي ها كو مكستوا حاجة حاجة كده دولي سلطة كده هكذا دوشو لكن مهمة دو حي هاد ون إن إذا استرد كده قالن كده جبر بهيد يا ها كده قاطي أدي وماش قد أنت بدي كل اللي تابه مكتة هاي مركا واحد بدن يعني تأيي ده كيف حني هاي وحن كلام فرن برا الميت ها واحد ده تيم بق كويس بس أنا كنت حمودي توبة مودي أي أي بالله ها حنا دي توبة من بلاية بلاية أنت بدي تدمعي لا شيء أيوة لا شيء تبغى لو كدعي توبة لو كدعي ما قلت ولا ميزة وأحكي لك قصة قرنا وأحكي لك ناس قرنا هاي لكن هذا ها وين كل أوقاتي وين كل أوقاتي أي مرة محيي برجي مريح من برامي هاي أم بدي من برامي هاي أبوين تلفت وأحكي لك برامي أبوين بدن قيمة من برامي ها إن قبله قادم أحكي لك برامي يرشي كرتونة أنت بقى أديت وما كي جعل دي كنول ها لقى حلو ها إن مال دجال أنتريمان دجال مودي إني اللي يمكن تبصي عادي هيك هاي تلميذ عشاء جعل لي كنول كو ضمن يكون خسارة ضمن يكون فائدين كو بتكي قد جدا قد جدا ها ويلي كبر بك فائدين مش عيد كوف فائدين هاي ويلي كبر بك فائدين تقدر اللي جو يوسف ويسعى المدن وحياة ده وحاجة راسك الأهل دوان بل إذن كأفلا يقف جنبي يعني تأدي يا مش هسوي تجريد أنا أعرف بعض الله لكن وقف جنبي هاي تصبر يا أنت عليك يا الله زي دي يوسف بلب هذي ما يكوا كرا دب ملك أنكال دلنا ملك صقري كواس عدي وهاي سكر تهدوا محرمة هدي اللي راح دوا هدي اللي راح نسكيرين حليمة دائما نكون سعت الكرني تاسع تاسع وحالي هذا حليم هلا حليم هلا ها بدل كده علوش ها لا ما قاعد اسوي بكسر ها اكيد دونا اذا قفل يوسف برجح واحد مرض هي قدر يمعته برجح من قفل صار يتوله وعين المراه هذا رقاد ضاري هو يحرق اسكو دري جري اوكي هدي مش قاعد يمعته هو يحرق اسكو دري جري وياه هذا وين ها راح اكو يمت ملقو ادي ورت ملقو ارجع ملقو ورسن مخليه كو والشرف هو قلت هي شرف وملقو ورسن بهد ما مقلوري واقلت مثلا اي ريب بدن با مش عيد لفته كبرني واقلت بدن كردون ما متانا كبرني واقلت وحيابها إن حسوسته لي مركز منك صاح صحتك هم وضد المري آه أنا صاح صاحبه حكمي ها يريه جافوت لا تقول لي سنة سعيرزي طيب إيرجاس ليه إيرجاس ما ليه لكن قبل حبوا إيرسنة سعيرزي جاس يعني هوش هذا بقولي روا ونسكت وريك نموي وسعيرزي نموي ماشي ده كان ميالو ده ها عيب يبورني بلاي وسكتيرنا يبور ها كاسوس عايز سعيد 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 ما سعيد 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 وليبا تن دقن كأحد متقن أوجه ليسي وأساس نعطيه هلا من مهنتي وأسكتشعل عادي إسكهت وانقرت تن لكن وحكاية ليسي بس كده رجيو ليش يقبلها ها كو تيك توك بس كسر بلات باش وانقرت يقبلها دقن حمادي ها تيك توك كسر بلات ها أدي وليش اللفت هذا يقعد دقن قريب كهاي بالجيري تخويه كي صدي ها سروال له كده عيو شجعنا حيرنا يا بلاي وحبا ها قار سكده ما قار ناقص لو كيسي قار ناقص لو كيسي قار هذا متقن أي شجعنا هنا يدوم رجيو نطلب حاجة وانقرت نك أول ريا نين هاي أول ريا شنو برد رد أركي مركز واقف والله انا سو سودان انك افهم بالله هي اوكي مركز حالتها هلكاس ما تخانا هي واقف مركز وحكر اذا ما تخانا شرف اذا ما هي انا عرفت ان قبر الحالي اللي دادو اديت انك غيب قادتي قولي اري ادو الفلوس رقم ثاني انت هلا الى دخل اي اديك ستي اديك ستي دخل حين يقوى ترق اه كوب مركز
تعرفتي ذا وحي هاد وحياها ما تخناي بوينتي أول سن سن أي لهاد يوها كو ما كان سرد هذا مطمان ها ما فرقان كرنا ويسعتها أديا فرقان تادي أنت كل يوم كان دونتو سير سعة طويل أديا قولي بس ذا بوينت أي نوش يجين هذا يلا يشق لبعتن مثل لبعتن ها إني جرتو يا الله فيلا يا الله فيلا يا أديا ويسعتها قولي مديها حتى أنا يرسي والله ميت بنصه قلي يا ميت بقى إيه كاركاس اللي يكون مثلي هل بنوم مثلي أعتقد كني إنه قف نوجري وها أعتقد نوجري أنا ووا ووا تاجرنا أي أي ممكن أرضي رسا ولي كده يبيع رسا وحسا ها أنا قصاد أم كويس إني كو مرجع أبغى كأنه قف صعب أبغى كده هو تمام قف صعب قاضو ها أبغى أنكر واحد يقسم خطرها تشوفي هرجيسة ها أول يعني ديدي إنكسو نقدر يوصل درب إنكسو يعني أساسا حتى هون ديدي إنه يوصل درب دي بكرة يوصل درب ها بكرة نيجي إنه يوصل درب نيجي بكرة وكسو يعني واجرتي بكرة دامتوين كاس ها دامانتو ها بكرة دين أديا أنت تكفى ميتي أنت تكفى عندي لكن كنا إنه يعني إسبدل كل ما علينا وتكبر أرتو وتفهم وين فهمي بيكوس أنا ما كروح المود يعني أدوك نصين وسكها أحسن ولا ممكن ناس وكلا قالوا أدوك سو لكوا كل ما إنه ها سو إنه ها بيوستي هدي ده كان يجري كان يجري وحياة فرب بدن هذا أنا نكون أنا بسوي بقول لا كان دمر إقلان أيه ماذا عديت وحنا دبر على قيد ملا فاقد فاقد ما بيسه ها مرك وحبذا ما تغني يا كفهني هيه وحبذا نود مني وحبذا نود مني نود مني واقرتي أدبر ما حسن تعوكاش أدبر متغنى أوفر حسن ناس يوم ناس إني ما كسرت دوينك أديا أوفر مكسي هتيد لكن متغنى أدنو برارجنا يسوع هيه أنا أسي والله هو ما حد جوني أتفق علينا لكن كانوا وحبذا ما كبد الشيء ها مرك دي بحرجيننا إن وحبذا سيدري دار وعكاش أرتني أدب ما حسن تلاصق حاجي أي ما دام نك أصلا ياسي والله متغنى أدنو نك أبد يا سيد الله من ترى وقتك ما هو تطاع فكرت صح صوت أهيرك بس كده إذا نبى أيق قبل جد الناس ما أنا جا فها وحلي ما كنا صح ها أبى قف قلوب ها ولا أركلي قف جد لما أرك لما أركلي لكن أنا يا سيد والله يوم كده وين هاي كو أنا قف أبى نقل وقود هنا نعم يا سيد أنا وحسين يا سيد والله عروس بتكون جت أمريكا ورما ينك وقتك ما تايم مثل هاي هذا أبوان كاس وحاول يمارس ثروة نقول شو قال ما ديني إنه أدي أنت كاستم وعنا كسر تين تين كسر ولا تين إذا قالك كسر راعي ما تخ بقوس بيا دكتور دين يوم نقول هاي تايم سيد والله كبح كم قد بيا كم ما هو بعنا هاي أدي نين لو بعيا هو هني أرد أنا بدي أقصي سي والله ما حصلت هاي صح برامج كنا سيف عم بعد محو هاي أفلا قيسي يدان تيجي حكاية لا أدري حكاية كبا هاي سيف عم أنت نقول حرنا سيدوك على أيجنا على رجينيا إن أنت سين لا كفهمين ها يعني محو هاي اسمه هاش الناس ده طب هاينة آه خيال كذا مول مول خيال مه مول هي يعني دم عنا ربتي إن مثلا نقول رجلي دقن توين دقن كأني ها أنا كان لهين نقول رجلي هذا وين وحكروا أنا ماشي تيجي كبا هاي هدي أنت سألوا دار أقدر صل ها ومرينا هي أما يعني ما حي ضد بهاد يعني كلا عشان تاني مرتدي سحبة هيدا ما تي ما طبعا إنه حكوا عمل فرق وصوص هاري لا هذا لا ها تحسنا مش يقدر بدانتي تنكلا أبوهن إنه جيران جيراننا ووين كرو أو وين كرو جيراننا أيه ده نوادي وميسك إسكو إسكع ده هيبا أو إسكع تطلع وحسب ما دوك دعمر كيس أدي ما قلت سمدون بجيت يدونا نروح هاي أو ما نداني نترك هذا وابننا سمدون وقيمة هذا طبعا اللي هو ذاك دونا مركا وحكلو جرب وحكلو أقول نيجي بدو بدنا هرا فنان نأها أو هي سقى يجري أو ديب مركا برا نديب أقول هذيني إني كصوب بحين هدي أقان كذا والله ما كصوب بحين ها والله بالله ما قلت وح بدنا وكسر لنا وش يجني مركا لقوا قرصين لقوا قرصين هاي مركا نان ترى واحد قد دون تفنك كلا وحيد هاي مروا بين السويدية سمو ضمبا وحيتها يدو فرت قصب وحاقف مركو ده عنتم مثلها إذا كان كذا نصوحد وإذا كان كهرب وصوحد دنيا هين أنت معوي صوحد مع باش توصل تبقى كورس وقعة راسك صليب هذا كبرت هين الدي مرضي هو هاي ده راديو رات صوحد سيا تقطع حد ده عنتم أي يلا نقله وين أسطورن تاي إذا كان كذا كم وقتا تا وإذا كان كورت ما بدري كرت هذا وين أو عنتم لو بدري كرو مر بعيا إذا كان كذا بدري لو بدري كرو سيا سه تان كلا وهو مده كنكتي مرتي أهان ما بدلي كرتيد وهذا سيد هسه الراب كله وده رأي لو بدلي كرتيد لو بدلي كرتيد هل كده تاعنتي هل كده تاعنتي بعد ده أنت الراب قاعد صورت قلما صورت قلما لكن إلقى عصير مقدارية إلقى عصا إنك أسوي حس عادي
daatraaba duqa way ku urinayna halkaas oo kaas oo garad markii waxa weeyaan waxa soo dhanba meesha horta yaa nooga baxay ama yaa muxuu ahaay idin kana aan taansanahay ama aan u maleynayna inaad nala fahanteen idinka laftiina halkaas la waray waxaad ka garateen aad bayna u mahadsan yihiin asxaabtana ugu xiran sidii loo dhiirigeliyaan inay ugu xiran yihiin waa hagaag daawadayaal halkaasi waxaan ugu dhambeynaa barnaamijkii aan ku falanqeynayna ama ku dulmareynay dhaantooyinkii aan halkan idin kula wadaagi jirnay khaasatan labadii silsiladda milkiis mandhaaf iyo jacaylkii ku nool tan iyo kulantii dambe waxay salaan iyo cukaash waxaan ka tegaynaa nabadgelyo.